الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، عزيزي الله رب العزة كرم الدعاء، الله رب العزة ميشمي سجمع عبادة الله رب العزة قبول بك ما مزيد توفيق بدان الله رب العزة شكر گزاریم الله رب العزة هر وحده ما شکرات رکھ مارای مبارکین دیوانانی جوڑ کرके توفیق الله رب العزة نا یہ مبارکین ہم دست امراتا الله رب العزة نا توفیق بدیا دنیا و آخرتا. وشاكرا مشكور گزاري إدارة الأوقاف السنية كما عميت تصريح كما معدل زبانة الله رب العزة لوگاں دین بابتا بیان لکھنے. عزيزة الله رب العزة يك حكمته وتي خلقتها كإنسان هر وحدة يوم ببي يا هر مخلوقي هر وحدة بيمت ببي أيا تاهير نفسي أي دل آرام نبي همين شو نعمتي كرر بي أما وحدة إنسان يا ماتي رسك ولا يدل تاهير بي إنسان نام أربي لابسة توقع هدي علماء فرماته شو يستأنس بغيره. إنسان يستأنس بغيره تجاكي بما يدل تاهير بي تجاكي بما آرام بي هي وش بكائية ما تبرسي. آدم عليه السلام ورد يوم بتا الله رب العزة أي بحريقة شيء جور بتا حواء كبشرية ماتت. رسول صلى الله عليه وسلم فرمائته استوصوا بالنساء خيرا فإن المرأة خلقت من ضلع. بالية شيء جور بتا ورامي واحدة عزيزة ايه سانبندی شروع بتا انسان مردين وجنينه سانبندی شروع بتا. الله رب العزة فرمائته ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل لكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. الله رب العزة نعمتات شيئا نعمتي من إسرائيل كي ماراتي إذا أولي إنسان بتا أيها جوريا مرتين أيها جوري بتا لا مردينا شيء جنين جوري بتا وجعل بينكم مودة ورحمة دوستي ودل راحتي ودل تاهيري يكي دومي توقعتي لتسكنوا إليها كشما ما يترفع هنشوف شكل بننده تتذكر لوجي سكن كت نندي شتو مردم جنين طرفا نندي بس هي دل راحت بڑا ये सांबंदी शुरू बिताया चाहिए. ये सांबंदिया अगर हर इंसान जनीन मर्देन बिबान अमाया जानिया या सांबंदिया होर बिता बड़ा ये होरी हर वक्ता तक न चले ताया शर्तिया हर एक की बिजा कि मना ची करने की है मन सरा ची है. الله رب العزة فرمائته قرآن توقع ولهن مثل الذي عليهن بالمعروف. أمين شو حق كجنين سراي أمين شو حق أمين واسطاني هو أمين شو أمين سراي أمين شو أمين واسطاني أمين شو أمين سراي. وللرجال عليهن درجة مردين يجي كمو
بستري حقا بزن كمو بستري تلك مرتين جنين مستري الرجال قوامون على النساء وجنين الفطرات هم شيء يا الله رب العزة بنايتك مزوري يا قالي شكار بتكا يا قبي شكار بتكا يا عكسي شكار بتكا جميك الله رب العزة أي سرى يكبر مصدري الكتاب قولي ما رأوتا يكي دومية ماوتا وجه سبكنا عزيزة के हमें के सीर कुतगे ना मिब्राता तो जाने कि तय हक चीज़ ते जलील सरा وتي جليل حق شيء تيسرا نكماش بركي ظاهر ما بله حق وحقوقا كساني مزني دي نكماش وجا كهو ما بيد ما ربله حق حقوق تاك إنسان بندي هسته مرده جليل ये حق هستا والله رب العزة حكمتاتي الله رب العزة وتي حقا بيد الشركة ما فكر بلكي بلا قديك إنساني مخلوقي حق تيسرا ببي مخلوق وتي حقا ما في مكان ترى ما بكشي ये حق ما في نبي هنشوف شو ما زانه شهيدة شيء ما في نبي شيء ما في نبي شهيدة وام ما في نبي برجع وام ما في نبي قديك حقي تا ما في مكان لا تحقوق أسنى عزيزة هوري حقا لهتي حق أسنى إنه مردينينا لهتي جنينينا ما إن شاء الله باز واحد نزيني شمي وإن شاء الله شان بيان كان عزيزة أولي حق أمشي كي دومي سرا صبر لك हर चलोगी हर संबंधी तो दोस्ती सरा और नबी जोड़ नबी बे बास चीज की दुनिया तो का या की दो मिसरा बले सब्र का सब्र मुझसे कहना اصبر وما صبرك الا بالله يا ايها الذين امنوا اصبروا ايه ايمان وانا تواضي الله رب العزه ترفاتي صبر بكره فان كره منها خلقا رضي بها عاقر الرسول صلى الله عليه وسلم اشتكى أنه يا خلقي يا تمييزي ترى دوست نبي تلوجيا شيء تيجي देखिए तमीज़ तरह दोस्त भी हमें क्या होती जिंदा काबू था का होती ब्रांज़ा दारी इसी तारीफ होता अल्लाह रब العزة तबाराक था شو الكاظمين الغيظ والعافين عن الناس कि ब्रांज़ नकी हर वाहदा मर्दमा अक्षी कि इश्तरे मर्दों हकदार तरे मर्दों की तई गलतियां तो माफ बिकने कहीं लोग ये निकसाने चीज़ सरा मर्दों लोग तहा ब्रांच मजी والعافين عن الناس والله يحب المحسنين محسن हम देखे दर्जा ने मस्तरे दर्जा है तो محسن भी थे बुरा ये कारण में तो बहुत محسن ब्रांच मगर वो हकदार तरे मर्दों हमेशा मको के लोग तहा तो इस तरह ब्रांच मगर ते लोग की ये गप्पा मचा लेना हम कुछ हमें जो कार ते सराबी हमें जो मुसीबत लोग तहा ते सराबी मर्द कहते इस तरह ब्रांच मगर तो محسنا शामिल है तेरे चीज़ उठे मर्दों وتلقى حقي عزيزة كمرض وتجد وما مصيبتان والشيان هر وحدة بور بها لكن لوكي مصيبة أبو شكماني مصيبتين بل تو يكي جبتا ناتي وارسي ناتي كسي ناتي چيزي أيهم بل يكي جبتا نا وارسني نا كسني إشاكي دوستي كيش بي مرد جن درميانا فاطمة بنت عبد الملك عمر بن عبد العزيز لو جبته كي لو جبته عمر بن عبد العزيز عمر بن عبد العزيز مسلمان دي يا حاكم بتاع عادل حاكم بتاع ظلم أكبر أي وحدة حاكم مردم بازار طرتنا
zakat و صدقه مو بتا كيف زيدت